وطن من سرحدت را پاسبانم، صفا بخشنده بخت جوانم. بخشیده به 31مین سالگرد روز قشون‌های سرحدی جمهوری تاجیکستان در مؤسسه دولتی تعلیمی گیمنازیای حربی واریسان کوروش کبیر قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان همایشی تنتنوی برگزار گردید. در جمع آمد رهبریت مؤسسه دولتی تعلیمی گیمنازیای حربی واریسان کوروش کبیر و نمایندگان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان، کارمندان و آموزگاران و تعلیم گیرندگان مؤسسه دولتی تعلیمی گیمنازیای حربی واریسان کوروش کبیر اشتراک نمودند. در آغاز از جانب حاضرین سرود ملی صدا داد. بعد از شنیدن سرود ملی، رهبریت مؤسسه گنرال مایور رحیمزاده فاضل فیضی سخنرانی نموده و مناسبت روز قشون‌های سرحدی محافظان مرز و بوم وطن و کارمندان و خدمتچیان این نهاد قدرتی را تبریک و تهنیت نمودند. ضمن سخنرانی قید نمودند که ثبات و آرامی کشور ثمره زحمت و تلاش‌های شبانه روزی و خسته‌ناپذیری این پاسبانان شجاع مملکت میباشد. ذکر گردید که سهم کارمندان و افسران و سربازان قشون‌های سرحدی مملکت در مبارزه با جنایتکاری، تحکیم ثبات، حفظ مرز و بوم کشور و مالکیت دولت و شهروندان بینظیر بوده، آنها این رسالت خود را در نزد دولت و جامعه سربلندانه اجرا می نمایند. تاکید شد که محض با دستگیری و غمخواری های پیوسته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان طی سالهای صاحب استقلالی، مقامات قشون‌های سرحدی به یک نهاد با اعتماد پرقوت کفیل امنیت داخلی و بیرونی کشور مبدل گردید. همزمان در چورابینی سردار ریاست تربیه وطندوستی دستگاه مرکزی کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان سخنرانی نموده، تمام کارمندان و خدمتچیان قشون‌های سرحدی و تعلیم گیرندگان مؤسسه دولتی تعلیمی گیمنازیای حربی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان واریسان کوروش کبیر را با مناسبت روز قشون‌های سرحدی جمهوری تاجیکستان تبریک نمودند. به خاطر احترام و اعتماد و ارجگذاری به زحمت و تلاش‌های افسران و تعلیم گیرندگان از جانب رهبریت مؤسسه دولتی تعلیمی گیمنازیای واریسان کوروش کبیر به یک زمره افسران و آموزگاران و تعلیم گیرندگان جایزه و سپاسنامه و تحفه‌های خاطروی تقدیم نمودند. هنگام چورابینی گذاشتن مشق‌های تاکتیکی از طرف تعلیم گیرندگان گیمنازیای حربی نشان داده شد. هنگام چورابینی‌ها با همه مأخوذ شده و این رو خیلی در سطح عالی انجام دادن تعلیم گیرندگان. هر یک تماشابینی که این نمایش رو تماشا میکنن و من باور دارم که اینها رو دیده تعلیم گیرندگان یا که هر یک شهروندی که اینها رو دیده هوسمند شده به گیمنازیای حربی ما اومده در آینده تحصیل خود را دوام می‌دهد. آنها می‌توانند رفته در فدراسیای روسیه، در دولت قزاقستان، آذربایجان، خیتای تحصیل خود را ادامه دهند. بعد از ختم دانشگاه‌های کشورهای خارجه می‌توانند متخصصای نقض شده اومده در دولت عزیز و مهربان خودمون کار و فعالیت نموده، یعنی حفظ و محافظه سرحد دولتی را به راه مانند. من مراد علیزاده جان تعلیم گیرنده گیمنازیای حربی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان واریسان کوروش کبیر میباشم. من از خردسالی آرزو داشتم که در صف قوای مسلح جمهوری تاجیکستان خدمت نمایم و پس از خدمت صنف نوین مؤسسه عمومی من حجت‌های خود را به گیمنازیای حربی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی سپردم و در اینجا من به آرزوی خودم رسیدم. من می‌خواهم پس از ختم گیمنازیای حربی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی واریسان کوروش کبیر حجت‌های خود را به دانشگاه عالی حربی سپارم و در آنجا باز هم سواد خود را صیقل داده بهر وطن و مادر خود یک متخصصی خوب شده خدمت را در صف قوای مسلح جمهوری تاجیکستان دوام دهم. در چورابینی مذکور پرد حربی از جانب افسران گیمنازیای مذکور برگزار گردید. افسران شجاع وطن با یک مهر و محبت خاصه لباس نظامی را به بر نموده برای آرامی و آسایشتگی کشور عزیزمون تاجیکستان صادقانه و صافدلانه خدمت می نمایند. همه ساله گیمنازیای حربی قشون‌های سرحدی واریسان کوروش کبیر را زیاده از 150 نفر کورسانتان با سر بلند ختم نموده برای ادامه دادن تحصیل در دانشکده‌های عالی حربی جمهوری و بیرون از جمهوری ما به خارج کشور سفربر کرده می شوند.
و با باوری تام گفته میتوانم که کورسانتان ما حالا که جوان هستند، بسیار جوانان فعال هستند، کوشش میکنند. باوری دارم که در آینده یک سرحدبانی خوب شده و وطن خود صادقانه خدمت نمایند. من از فن فیزیکا به تعلیم گیرندگان درس میدهم. باعث افتخار است که در دوام یک سال فعالیتم در این مؤسسه تعلیمی یکی از شاگردانم در دور جمهوریوی المپیادای فنی مکتبچگان سزاوار جای نمایان گردید و از دیگر فنهای تعلیمی نیز تعلیم گیرندگان ما اشتراک فعالانه نمودند. در آزمون المپیادهای شهری و جمهوریوی اشتراک نموده سزاوار جایهای نمایان میگردند. در گیمنازیای حربی تمام شرایط ها، سیمخانه های لابراتوری، مواد های تعلیمی، کتاب های خوانش برای تعلیم گیرندگان مهیا بوده. برای ما آموزگاران درس دادن و فهماندن توسط تجهیزات های عیانی به نهایت آسان و مفید است و ما کوشش می نماییم که تعلیم گیرندگان را در رویه وطن دوستی و مهمان پرستی تربیت نماییم و آنها را همچون یک سرباز شجاع، دلیر و دانشمند آموزه نماییم. در چورابین مذکور از جانب تعلیم گیرندگان نمایش مشق‌های تاکتیکی و آماده‌باشی جنگی برگزار گردید که در سطح عالی بود. ارتش ملی تاجیکستان با مکتب تربیت وطندوستی و وطنداری و مهنت و مردانگی تبدیل یافته تا امروز در صف خود ده‌ها هزار جوانان آب یافته را به کمال رسانیده است. امروز جوانان با ننگ و ناموس تاجیک خوب درک می‌کنند که خدمت به وطن برای آنها قرض مقدس فرزندی و رسالت جوانمردی است. یادآور می‌شویم که 28 می سال 1994 با قرار شورای عالی جمهوری تاجیکستان در هیئت کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان ریاست قشون‌های سرحدی تأسیس یافت. طبق قانونگذاری کشور همه سال 28 می روز قشون‌های سرحدی جشن گرفته می شود. با شرافت استقلال دولتی جمهوری تاجیکستان و دستگیری و غمخواری های پیوسته سرفرمانده عالی قواهای مسلح تاجیکستان، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و عزم و تلاش های رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی، امروزها برای حمایت خاک مقدس وطن شرایط خدمت در قسم‌های حربی بهتر گردیده، روز تا روز وضع اجتماعی و اقتصادی خدمتچیان حربی از جمله سرحدبانان خوبتر و بهتر گردیده ایستاده است. هر جوان با خدمت صادقانه باید اثبات نماید که قواهای مسلح کشور در حقیقت سپری با اعتماد دولت و صلح و وحدت در جامعه میباشد. آرامی و آسودگی و صلح و ثبات در کشور عزیز ما از ارتش ملی وابسته بوده. خدمتچیان این نهاد قدرتی شب و روز در حفظ مرز و بوم وطن عزیزمون تاجیکستان هستند. جوانان با ننگ و عار کشور همیشه در پی آبادی و آسایشتگی این وطن صفابخش کمر همت بسته برای حفظ هر یک پارچه آن جانفدایی و جانستاری می نمایند. ما با چنین وطن و مردم سربلند و سعادتمندش افتخار داریم. گیمنازیای حربی ворисони Куруши Кабир қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон ягона муассисаи таълимии давлатиест ки ҷавононро дар синни наврасӣ фаро мегирад. яъне дар ин ҷо толибилмон синфи 10-11-ро мехонанд ва баъдан рохат пайдо мекунанд ки дар дигар муассисаҳои олии ҳарбии ҷумҳурӣ ва берун аз он идомаи таҳсил кунанд ва ба ватан баргашта дар ҳифзи сарҳади давлатӣ ва ҳифзи ватани ҷоноҷони худ саҳмгузор бошанд. ин аст ки ҷавононро бештар дар ин ҷо дар рӯҳияи ватандӯстӣ, хештаншиносӣ ва ҳифз намудани марзу буми аҷдодии худ ҳамавақт тарбия намуда ва онҳоро сафарбар менамоянд. чӣ хеле ки пешвои муаззами миллат қайд карданд ва ҳамавақт дар тамоми баромадҳои худ мегӯянд ҳифзи сарҳад ин кафили амният аст. сарҳад ҳам албатта яке аз рукунҳои асосии давлатдории мо ба шумор меравад. чун муқаддасоти миллӣ мо сарҳадро дар қатори суруди миллӣ, парчам, нишон
ва конститутсияи худ дохил менамоем. Барои ҳар як сарҳадбон албатта сарҳад муқаддас аст, чун ватан, чун модар, ва агар сарҳад ҳифз шавад, ватан ҳам аз хатар эмин мемонад. Дар гимназияи ҳарбии ворисони Куруши Кабир ҷавонон ихтиёрӣ ба ин ҷо ба таҳсил меоянд ва дар давоми 2 соли таҳсил онҳо рӯҳияи ватандӯстии онҳо, хештаншиносӣ ва ҳуввияти миллии онҳо боз ҳам дучанд мегардад ва хоҳишашон барои ҳифзи марзу бум боз ҳам зиёдтар мешавад. Албатта дар ин ҷо солҳои охир мо ҳаминро мушоҳида карда метавонем, ки ҷавонони мо дар рӯҳияи ватандӯстии онҳо боз ҳам боло гирифтааст ва онҳо ихтиёран мехоҳанд, ки касби низомӣ ё ин ки марзбониро пеша кунанд. ман Алиҷонов Фахриддин, таълимгирандаи гимназияи ҳарбии қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон ворисони Куруши Кабир мебошам. пеш аз ҳама мехоҳам миннатдории худро ба сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон генерали Артиш Эмомалӣ Раҳмон расонам, ки чунин шароитҳоро барои мо наврасон ҷавонон муҳайё карданд ва айни ҳол мо дар ин гимназия таҳсили худро идома медиҳем ва дар оянда мехоҳам, ки як афсари шуҷоъу далери ватан бошам ва сарҳади марзубуни хеши худро аз душманон ҳифзу амин нигаҳ дорам. дар қисмати дигари чорабинӣ аз ҷониби раёсати фарҳанги шаҳри Душанбе, чорабинии фарҳангӣ иборат аз суруду мусиқиҳои ватандӯстиву меҳанпарастӣ дар иҷрои сарояндаҳои маҳбуби кишвар манзури меҳмонону иштирокчиён гардид, ки чорабиниро боз ҳам хотирмон намуд. تو از منی